أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم السلام عليكم ورحمة الله وبركاته. زیم ظهور خان او تاسو ګوره HS لینک. HS لینک کې جناب زموږ چې کوم ټاپک دی هغه دی دا پریزنټیشن په اړه کې. پریزنټیشن به جناب موږ څنګه جوړو؟ دې لپاره جناب موږ پاور پوینټ کولاو. په پاور پوینټ کې به جناب موږ یو پروفیشنل پریزنټیشن څنګه کریټ کوو تاسو سره به پریکټیکل ډسکس کوو. راځو جناب د ټول نه پہله موږ سٹارټ مینیو ته स्टार्ट मेन्यू के बारे में जनाब मुंगा सर्च था. सर्च के बाद मुंगा टाइप को पावर पॉइंट टोल न टाप तो कथी से जनाब माइक्रोसॉफ्ट पावर पॉइंट 2010 मुंग सर रागो दीवानी मुंग क्लिक करूँ पावर पॉइंट यो स्लाइड मुंग सर खुलाओ शो ठीक से जी. बाकी के टोल न पहले राजू जनाब मुंगा फाइल था. फाइल के सेव एज ओपन क्लोज न्यू प्रिंट चूँकि पावर पॉइंट की नहीं इस्तेमालेगी नो सेव एज ओपन और क्लोज दा बताओ सर मुंगा डिस्कस करूँ. अगेन अलावा जनाब होम दे, इंसर्ट दे, डिज़ाइन दे, ट्रांजैक्शन दे, एनिमेशन दे, स्लाइड शो दा, रिव्यू दा और व्यू दा टूल बताओ सर मुंगा प्रैक्टिकल डिस्कस करूँ. राजू जनाब दा टूल न पहले मुंगा होम था. होम के बारे में जनाब मुंगा यो स्लाइड दल्ता के ओपन करूँ. स्लाइड जम जे कम पकार दे जनाब मुंगा वा दा से ब्लैंक स्लाइड ओपन करूँ. ब्लैंक स्लाइड दा पर जनाब राजू मुंगा लेआउट था. लेआउट के बमुंगा जनाब देखी तास्ता मुख्तलिफ किस्म डिज़ाइन मुख्तलिफ किस्म स्लाइड्स दी तास्ता तैयार दल्ता नजर कई दा तासो रावस्तल वाड़ू ने दीजिए न तासो रावस्ते शे मुख्तलिफ किस्म तासो दी की वीडियो रावस्तल वाड़े पिक्चर रावस्तल वाड़े सम रावस्तल वाड़े ने दी की तासो रावस्ते शे ठीक से जी. मुंगा चिकम रावलू जमुंगा स्टार्ट न शुरू करूँ. मुंगा बरावलू जनाब ब्लैंक स्लाइड ठीक से जी. ब्लैंक बानी मुंग क्लिक को आगे न पास राजू जनाब मुंगा वायु चीज़ मुंग चिकम दा स्लाइड दे दे चिकम दा बैकग्राउंड दे दा मुंगा चेंज कोल वाड़ू दे पदे बानी मुंगा यो पिक्चर रावस्तल वाड़ू दा आगे पर बराशु जनाब मुंगा डिज़ाइन था. डिज़ाइन के बराशु जनाब मुंगा बैकग्राउंड स्टाइल था. बैकग्राउंड स्टाइल पर मुंग क्लिक करूँ. बैकग्राउंड स्टाइल के जनाब तासु तदल तक तैयार बैकग्राउंड हम मिलावीगी. आगे न अलावा तासु वाय च मुंगा यो पिक्चर रावलू या थीम्स रावलू नो आगे पर बतासु राशे जनाब फॉर्मेट बैकग्राउंड था. फॉर्मेट बैकग्राउंड पर क्लिक करूँ. आगे न पास राजू जनाब दल तासु मुख्तलिफ किस्म ऑप्शन दर कई सॉलिड फिल दे ठीक सु जी. देख मुंगा राशु पिक्चर और टेक्सचर फाइल था ठीक सु जी. देवानी मुंग क्लिक करूँ. आगे न पास राजू जनाब दल तक ऑप्शन था तखकारी फाइल बानी मुंग क्लिक करूँ. आगे न पास जनाब च कमजे की मुंग सारा पिक्चर हुई कमजे की थीम्स हुई आगाज है तो बता सुलाल शे मुंग सारा जनाब डाउनलोड की मुंग सारा थीम्स दी पिक्चर दी देवानी मुंग क्लिक करूँ. राबशु जनाब मुंगा बा मिसाल पर तौर मुंगा दायो राखलू ठीक से जी. इंसर्ट बकू क्लोज बकू ठीक से जी. मुंगा दायो थीम्स रावस्तु आगे न पास राजू जनाब मुंगा दल्ता की यो स्लाइड जोड़ो दीवानी मुंगा यो दल्ता की द उर्दू लिखल कोल वाड़ू दागे द पर राजू जनाब मुंगा इंसर्ट था. इंसर्ट के मुंगा राशु शेप्स था. शेप्स के मुंगा राशु जनाब मुंगा बदायो स्लाइड रावलू दायो रावस्तल वाड़े से कम जम दासु रावस्तल वाड़े मिसाल पर तौर मुंगा दायो रावलू दिल तक क्रिएट को हाँ जी. देना पास राजू जनाब दे चिकम दा कलर था तखकारी दे के मुंगा लग चेंजेस को वाड़ू. आगे न अलावा मुंगा पदे के दे चिकम बार्डर दे दा बार्डर मुंगा चेंज को वाड़ू. राबशु जनाब फॉर्मेट था. फॉर्मेट के बमुंगा जनाब शेप आउटलाइन था. शेप आउटलाइन के बदलता न जनाब मुंगा आउटलाइन कलर सेलेक्ट को वाइट पकूँगा. इन अलावा जनाब ददी चिकम वेट थे दा मुंगा ज़्यादा वाड़ू दा बदलता न मुंग ज़्यादा को. आगे न पास राजू जनाब मुंगा देता ददी चिकम दा कलर तास तखकारी दा मुंगा दे की चेंजेस को वाड़ू. राबशु शेप फिल था. शेप फिल बानी मुंग क्लिक करूँ.
هغې نه پس راځو جناب موږ د ټولو نه لاندې د لاندې نه دویم نمبر آپشن دی ګریډینټ. ګریډینټ باندې موږ کلیک کوو. هغې نه پس دې کې لاندې راځو. دې کې تاسو ته مختلف قسم آپشنز تیار درکوي، مختلف قسم ډیزاینز دي. که دا تاسو راوستل غواړئ نو تاسو دا هم راوستی شئ. هغې نه علاوه جناب که تاسو دا نه راوستل غواړئ موږ به راشو جناب مور ګریډینټس. مور ګریډینټس باندې موږ کلیک کوو. هغې نه پس راځو جناب د دې چې کوم کلر دی دې ته موږ دا کلر چینج کول غواړو. دا به جناب دلته نه موږ چینج کړو. دا به مثال په طور موږ بلیک کړو. ټیک شو جي. جی هغې نه پس راځو جناب ټرانسپیرنسي ته. ټرانسپیرنسي دلته نه جناب د دې موږ کمول غواړو. دلته نه جناب دا موږ 50% وساتو. ټیک شو جي. دا تاسو د دې ځای نه هم کولی شئ. څومره تاسو راوستل غواړئ هغه حساب سره به دلته کې ټایپ کې. ټیک شو جي. ټرانسپیرنسي موږ د دې راوسته 50%. ټیک شو جي. هغې نه پس راځو جناب دې کې موږ د اردو ټایپنګ کول غواړو. که تاسو انګلیش کول غواړئ او که د اردو کول غواړئ تاسو په دې کې هر یو کولی شئ. موږ جناب اردو ټایپنګ دې کې کول غواړو. اردو لپاره جناب که تاسو چېرې اردو ټایپنګ کول غواړئ نو د هغې لپاره به تاسو د اردو کیبورډ انسټالوئ. اردو کیبورډ موږ سره دې ټایم کې انسټال جناب اردو پاکستان. اردو پاکستان کیبورډ په دې نوم باندې جناب تاسو ګوګل کې به سرچ کړئ. تاسو د هلته نه ښه په اسانۍ سره د اردو کیبورډ ډاونلوډ کولی شئ. ټیک شو جي. په دې کې دا پیدا ده جناب که تاسو په هر ځای کې اردو ټایپ کول غواړئ، اردو ټایپنګ کول غواړئ، که په ورډ کې کول غواړئ، که ایکسل کې کول غواړئ، پاور پوینټ کې کول غواړئ، که په هر ځای کې تاسو د اردو ټایپنګ کول غواړئ نو تاسو ته به څه مسله نه وي. تاسو ښه په اسانۍ سره کولی شئ. ښه جي. نو مونږ اردو سلیکټ کوو. اردو کیبورډ مونږ سلیکټ کړو. هغې نه پس دې کې مونږ ټایپنګ کول غواړو. عقابی روح جب بیدار ہوتی ہے زمانے میں. ٹھیک شو جی. مونږ بل لاین لیکل غواړو د دې. نظر آتی ہے ان کو اپنی منزل آسمانوں میں. ٹھیک شو جی. د دې چې کوم دا سټایل دی مونږ چې څنګه غواړو نو دا سټایل هغه شان نه دی. دا به مونږ چینج کوو. نو د هغې لپاره جناب دا به مونږ کیبورډ نه سلیکټ آل کو کنټرول اے سره. هغې نه پس به راشو جناب مونږ کیبورډ به دلته نه چینج کړو. کیبورډ به مونږ انګلیش ته واړو. هغې نه پس به راشو جناب مونږ ہوم ته. ہوم کې به مونږ راشو جناب فنټ سټایل ته. فنټ سټایل کې به جناب دلته مونږ کلیک کړو او سیمپل دلته نه به جناب مونږ جے پریس کړو. ښه جي. جمیل نوري نستالک دا فنټ دی جناب. دا مونږ سلیکټ کړو. هغې نه پس راځو جناب مونږ د دې سایز زیاتو. ښه جي. هغې نه پس راځو جناب په دې کې چې کوم دا سپیس دی دا ډېر زیات کم دی. دا مونږ زیاتول غواړو. د هغې لپاره به مونږ راشو جناب لاین اینڈ پیراګراف سپیس ته. ټیک شو جي. دې باندې به مونږ کلیک کړو. هغې نه پس دلته نه تاسو څونه سپیس ورکول غواړئ نو دلته نه تاسو ورکولی شئ. ټیک شو جي. مونږ به 2 سپیس ورکړو. ټیک شو جي. د دې جناب مونږ آوټلاین راوستل غواړو. د هغې لپاره به راشو جناب مونږ فارمیټ ته. فارمیټ کې به راشو جناب مونږ دا یو آپشن تاسو ته ښکاري ټیکسټ افیکټس. ټیکسټ افیکټ دې باندې به مونږ کلیک کړو. هغې نه پس به راشو جناب مونږ د دې تاسو شیډ راوستل غواړئ نو تاسو مختلف قسم شیډ دلته کې تاسو ته تیار ملاویږي. هغې نه علاوه جناب مونږ شیډ دې ته نه ورکوو. دې ته مونږ ګلو ورکوو. ګلو آپشن باندې به کلیک کړئ. هغې نه پس به راشئ جناب ګلو آپشن. ګلو آپشن باندې مونږ کلیک کوو. هغې نه پس جناب کم یو کلر تاسو د دې په بیک ګراؤنډ کې راوستل غواړئ دلته نه به کلر سلیکټ کړئ. مونږ مثال په طور بلیک راولو.
تاسو کتی شئ جناب د دې چې کوم دا شیډ دی دا تاسو دلته نه کمولی زیاتولی شئ. ٹھیک شو جی. مونږ به 10 راولو. ٹھیک شو. اینه پس دا مونږ کلوز کو. ښه جی دا خو شو جناب زمونږ دا فنټ سټایل فنټ چې کوم شیډ دی دا مو راوستو. ٹھیک شو جی. لاین سپیس مو راوستو. هغې نه پس راځو جناب مونږ دې ته جناب مونږ اوس ټرانزیکشن ته راځو. ټرانزیکشن کې جناب دې ته مونږ دې باندې مونږ یو افیکټ اپلای کوو. دې کې تاسو سره مختلف قسم ټرانزیکشن دی. ٹھیک شو جی. دې کې تاسو کوم یو ټرانزیکشن دې باندې اپلای کول غواړئ دا تاسو دلته نه کولی شئ. مونږ به دا یو اپلای کو په دې باندې. ٹھیک شو جی. ښه جی دې نه پس راځو جناب دا سلایډ چې کوم دی دا مونږ سره کمپلیټ شو. هغې نه پس راځو جناب مونږ د دې یو ډوپلیکیټ راوستل غواړو. د دې ډوپلیکیټ به مونږ څنګه راولو. مونږ یو نیکسټ سلایډ راوستل غواړو. هغې کې به جناب مونږ نور څه لیکل غواړو. د هغې لپاره جناب مونږ به سیمپل د دې ډوپلیکیټ والو. ډوپلیکیټ کې به جناب دا پیدای زمونږ د ټایم بچت به کېږي. زمونږ چې په دې باندې راسونه کمانډ استعمال که اپلای که. ټیک شو جي. د هغې نه به مونږ بچ شو. مونږ سره به تیار همداسې سلایډ میلاو شي. هغې کې به جناب مونږ صرف بیکګراؤنډ پکچر چینج کړو. راځو جناب مونږ دې باندې کلیک کوو. کنټرول ډي سره مونږ د دې ډوپلیکیټ اخلو. ټیک شو جي. دا مونږ سره دویم رالو. هغې نه پس راځو جناب مونږ د دې چې کوم بیکګراؤنډ دی دا بیکګراؤنډ مونږ چینج کوو. را به شو ډیزاین ته. ډیزاین کې به راشو جناب مونږ بیکګراؤنډ سټایل ته. بیکګراؤنډ سټایل کې به مونږ راشو فارمیټ بیکګراؤنډ ته. هغې نه پس به راشو جناب مونږ فایل ته. ښه جي. دلته نه به جناب مونږ یو پکچر سلیکټ کړو. کوم یو پکچر تاسو راوستل غواړئ هغه پکچر مثال په طور مونږ دا یو راولو. کوم یو تاسو راوستل غواړئ تاسو راوستی شئ. ټیک شو جي. مونږ دا یو پکچر راوستو. ټیک شو جي. هغې نه پس راځو جناب مونږ دې کې چې کوم زمونږ شیر دی مونږ دویم شیر لیکل غواړو. د هغې لپاره راځو جناب دا به مونږ سلیکټ کړو. دویم شیر دلته کې مونږ ټایپ کوو. کیبورډ به مونږ دلته نه سلیکټ کړو جناب. اردو به کړو. هغې نه پس راځو جناب مونږ دلته کې ټایپنګ کوو. مونږ چې کوم ټایپنګ کوو مونږ سره به هماغه شان ډیزاین راځي چې کوم چې مونږ په پهلني سلایډ کې اپلای کړی دی. ټیک شو جي. नहीं तेरा नशे मन कसर सुल्तानी की गुम्बद पर तू शाही है बसेरा कर पहाड़ों की चट्टानों में. ٹھیک شو جی. هغې نه پس راځو جناب مونږ یو دریم سلایډ راوستل غواړو. د هغې لپاره جناب کنټرول ډي به کړو. دا مونږ دې کې جناب مونږ دې بیکګراؤنډ پکچر مونږ چینج کوو. بیکګراؤنډ سټایل ته به راشو. بیکګراؤنډ فارمیټ بیکګراؤنډ باندې به کلیک کړو. هغې نه پس به راشو جناب فایل ته. فایل کې جناب مونږ دلته نه به جناب مونږ یو پکچر سلیکټ کړو. مثال په طور مونږ دا یو پکچر سلیکټ کړو. ٹھیک شو جي. هغې نه پس دې کې جناب مونږ دې کې مونږ یو بل شی لیکو. इस दौर की जुल्मत में हर क़ल्ब परेशान को कभी बेमो मिस्र मونږ لیکو.
वो दाग मोहब्बत दे जो चांद को शर्मा दे। ठीक शो जी। हाँ जी, दीन पास जनाब मुंगा यो बल स्लाइड दीन कापी को कंट्रोल डी सर जनाब ददी यो बल स्लाइड कापी को अगेन पास ददी मुंगा बैकग्राउंड चेंज को डिज़ाइन तबारा शू बैकग्राउंड स्टाइल बानी क्लिक को फॉर्मेट बैकग्राउंड बानी व क्लिक को अगेन पास परा शू जनाब फाइल द पास परा शू जनाब मुंगा दल दने यो बल पिक्चर व सेलेक्ट को साल बतौर मुंगा दायो पिक्चर सेलेक्ट हो के लिए है न आसमां के लिए, जहाँ है तेरे लिए तू नहीं जहाँ के लिए। ठीक शो जी। दीन पस राजू जनाब मुंगा पदी हिसाब सर जनाब के तासु सोना स्लाइड हमरा वस्तल वाड़े तासु सैंपल दी बाने ब क्लिक के कंट्रोल डी बके अगे न पस ब जनाब तासु बैकग्राउंड बाने क्लिक के और आवा जनाब बैकग्राउंड स्टाइल था, बैकग्राउंड स्टाइल के बराशे फॉर्मेट बैकग्राउंड था अगे न पस फाइल दिल तन जनाब तासु यो पिक्चर सेलेक्ट के बस जनाब तासुदा कंट्रोल ए सर सेलेक्ट के बुतों से तुझको उम्मीदें खुदा से नोमीदी, बुतों को तुझसे उम्मीदें खुदा से नोमीदी, मुझे बता तो सही और काफिरी क्या है। ठीक शो जी। दी साफ सर जनाब तासो यो प्रोफेशनल प्रेजेंटेशन तैयार शे। ठीक शो जी। दीन अलावा जनाब नेक्स्ट वीडियो की जनाब तासो सर मुंगा नेक्स्ट वीडियो के बताओ सर मुंगा शेयर करूँ जनाब चिपा प्रेजेंटेशन के नूर कम तरीक़ों सर प्रेजेंटेशन तैयारी की नो तरह वक्त पूरे जनाब तासु नमुंगा वाड़ू इजाज़त आगे न पहले जनाब का तासु जमूँ चैनल तरोसा पूरे नहीं सब्सक्राइब करे जमूँ चैनल सब्सक्राइब के जमूँ हर यो नवी वीडियो तासु ता पासाने सर दरोसी आगे न पास जनाब तासु तमुंगा खयू दा प्रेजेंटेशन मुंग सर सिंगा तैयार शो तासु तमुंगा खयू जनाब कीबोर्ड न तासु F5 बटन प्रेस के अगे न पस जनाब तासो द माउस द बटन क्लिक कवे या द कीबोर्ड ना द टॉप एरो बटन चिकम दे दा प्रेस कवे या द लान दे द स्क्रॉल डाउन बटन दा प्रेस कवे तासो अब पिक्चर हम चेंज की तासो चिकम शेयर अब तासो चेंज की। ठीक शो जी। अकाबी रूह दार होती है ज़माने में, नज़र आती है उनको अपनी मंजिल आसमानों में। दिन पस जनाब तासो बा कीबोर्ड ना द डाउन एरो बटन प्रेस के ताऊ सर अब पिक्चर हम चेंज की उस्ताद कम शेयर दे अगर ताऊ सर चेंज की। ठीक शो जी। नेक्स्ट स्लाइड रा वस्तु रा पारा तासो द डाउन एरो और द टॉप एरो दी तासो इस्तेमाल को ले। ठीक शो जी। तासो वापस ललगवाड़े तासो बा बरने द एरो चिकम सलूर कीज दी बरने सर तासो वापस देशे और लाने सर तासो नेक्स्ट स्लाइड कर लेशे। ठीक शो जी। नहीं तेरा नशेमन कसर सुल्तानी की गुंबद पर, तू शाही है बसेरा कर पहाड़ों की चट्टानों में। ठीक शो जी। नेक्स्ट स्लाइड पर तासुबा कीबोर्ड ना या द माउस द बटन बता सो प्रेस के तासुबा नेक्स्ट स्लाइड राशि। इस दौर की जुल्मत में हर क़ल्ब परेशान को वो दाग मोहब्बत दे जो चांद को शर्मा दे। ठीक शो जी। न तू ज़मीं के लिए है न आसमां के लिए, न तू
ज़मीं के लिए है न आसमां के लिए, जहाँ है तेरे लिए तू नहीं जहाँ के लिए। दादा अल्लामा इकबाल रहमतुल्लाह अलैह शायरी दा पदे की दन्ना यो ډیره غټه فلسفه پرته ده جناب. تاسو که شاعرۍ سره تاسو شوق لرئ، شاعري کول غواړئ، نو زما تاسو ته ریکویسټ دی چې تاسو نورو شاعرانو شاعرۍ سره سره د علامه اقبال رحمت الله علیه شاعري ضرور سټډي کړئ. ٹھیک شو جی. په دې کې به جناب تاسو ته د دنیا او د آخرت خیر ملاویږي ان شاء الله تعالی. بتوں کو تجھ سے امیدیں خدا سے نومیدی، بتوں سے تجھ کو امیدیں خدا سے نومیدی، مجھے بتا تو صحیح اور خاطری کیا ہے. ٹھیک شو جی. دا زمونږ پریزنټیشن و. د نیکسٹ پریزنټیشن لپاره د پاور پوینټ نیکسٹ کلاس لپاره تر هغه وخته پورې تاسو نه موږ غواړو اجازت په لوی الله مسپارو. د الله په امان.